ما باندا روگا اوں سنگت چارگا اقبال ءَ۔ من دیر ایں آئی گورا نشتگوں۔ من گوشتہ باندا رواں اقبال ملکا، آئی گورا سرے اوں جنوں، جرندے اوں گندوں۔ کجا روئے؟ باپتانا، اقبال چارگا۔ اش چارگا مرو بہتریں۔ چی واسطہ مرو؟ او من کسانی سنگتیں۔ اے انچیں بہیلے کہ وتی سایہ عزرائیل ہم نہ دنت۔ نا، منا باور نہ کن۔ من رو مہمانی بوں۔ من دلجموں آ شری سرا من تحویل گری۔ اقبال ءَ وتی زندا کسا چنڈے نگن نہ داتا۔ ترا زنا تاجے سریں؟ ما پرک کنوں، ما اے کسانی ہمراہ اوں۔ شر برو، ترا شہر آپ لاپ کن۔ او من رو انشاءاللہ باندا اشترا۔ تو واجہ گمشاد ئے، اے علاقہ ءَ کہ مردمے کہ کئے، گڑا منی بیٹھک انت۔ صبح من پسے کشوں، بیگاہ من دگہ پسے کشوں۔ دگہ چشیں مردمے نے، ادا مہمانے چیزے تحویل بگی۔ غریب غربے کئے، ہمدا منی بیٹھک انت خدائی کی۔ مسیتا کہ من رواں نمازا، ہر مہمانے کہ آیاں من روکن کار ہمدا۔ من ہنچیں مردمے اے ملک توکا۔ من نام درآورتگ خدایا چیا؟ ہمے واسطہ۔ ہئو واجہ، تئی گپ سک وش انت، بلے آپے تو لوٹائیں۔ ہئو گوانڈو، ادا کس نی کہ یکے آپے بیاری۔ تو صبر کن، من گوانڈو کئیت ایں، گوشان آپے کاری۔ سلام علیک۔ یا اللہ۔ سلام۔ سلام علیک، یا اللہ، یا اللہ، اللہ جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے، شر جوڑ ئے، شر ڈڈ ئے، تو کجام بوت؟ گوات یا مرچی بیڑ داتا۔ ڈڈ ئے۔ برابر ئے شما؟ بنے، بنے، بنے۔ ٹھیک چطور ئے تو؟ جوڑ ئے، ڈڈ ئے۔ برابر ئے۔ واجہ تو چطور ئے؟ ڈڈ وش بیتگئے؟ شکر، برابر۔ برکت جان وش آتکئے۔ من کدیں چم بستگاں تئی راہا کہ من برکت جان کدی کئے۔ تو زانئے زندگی ءِ نگیگی باز انت۔ دلا لوٹتگ کہ بیایوں تئی گندگا، بلے منا وہد نہ رستگ۔ منی چو جنید! او جنید! بیا مینگو کولیگو بیا۔ بیا من چے دم کرا بنے، بیا، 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 ہمدا بنے، ہمدا بنے، بنے، کولیگو۔ من چو، یہ من براتیں برکتیں، ہچ بہ نیاتکا سر نہ کپتا۔ 5، 6 سال انت من لوگا نیاتکا، تا برو بازارا یک کیلوے گوشت، چرپ چرپیں علی محمد قصابیا، یعنی پزوریں پسے ببی، چرپیں گوشتے کن۔ کیلوے آنگا بو کم کی چٹاں کی بر کن گو۔ بچا کم نہ کن کیلوے وادی برو کولی۔ پتریک برو بیا۔ شمی مول چطوریں؟ کاہدا چطوریں؟ پا ڈاٹ واشن؟ برابر۔ منا ماہی بیت من نیاتکگوں تئی کرا۔ تو مرچوں گار ئے۔ ما ہاو من کار بازاں۔ خدای کہ من کار بازاں، چو نہیں؟ ہاو من کار بازاں۔ من چو تو گوش دو؟ من شتاں بازار ءَ، قصاب گوا۔ منا ہما بہتریں گوشت ءَ نیم کیلو بدئے۔ گوشت والا منا جواب دا، گوشتی ہچ فکر مکن۔ ترا ما اچے گوشتے دیں پورا نیمگے۔ ما چارے اے گوشت ء وڑا ہما نیمگ بہتر ایں۔ گڑا من شتوں نیمگی دکان ء۔ من نیمگ لوٹے، منا گوشتے، ترا ما انچے نیمگے دیاں کہ پورا بینگے۔ ما پدا حیال کن پرچا بینگ مزیروں۔ چہ اے نیمگ ء باز شتراں۔ گڑا ما شتوں بینگ والا ء دکان ء، بینگ لوٹے۔ آئی ء منا چارت ء گوشتے، پریشان مبی، ترا انچے سپا سپائیں بینگے دے پورا آپ ڈول ء سپا ببی۔ گڑا ما چارے سپائیں آپ وت کرا استیں۔ شاباش، شاباش، من چو تو کمال کتا۔ واقعی تو شریں کارے کتا۔ تو بل پدا دگہ نقصانے کتا۔ ابا من چہ نقصے کتا؟ تو یک برے من چو گوش والا کرا شتگے، پدا نیمگ والا دکان شتگے، پدا بینگ والا دکان شتگے، پدا شہن اینچرا پدا لوگا تو آتکگے۔ تو خدائی کی من چو اینچو حیال نہ کتا کہ اینچو روگا آیگا تی کوش سیاں پہ ہلاس بن چمپل۔ او پیکر ما پیسرا کتا، من چمپل وتی جاگا ایراں۔ ما برکت جان کاش پادا کتگاں، شتگوں آتکگوں۔ واقعی من چو واقعی تو مہمان چمپل پادا کتاں شتہ آتکے ہیں۔ واقعی، واقعی منی جانشین تو ئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ترا نام دا چہ ما ہم دستی پہ خدای کی۔ برکا وای وت پاد آتکئے۔ جاہے کہ گوشت برو پہ گلاسے آپا برسی، اودا نندگ نبی۔ من دلجموں کہ منا تئی لوگا گلاسے آپ نہ رسی۔ واقعی تو راست گوشئے، ادا مردماں آپ ہم نہ رسی۔ خدای کی برکت تو شپا بداشتیں سک شر ایش من تو گپ پیجا۔ بل ہائی میں کہ ترا کار آن من ترا چی بگوشوں۔ شپا داروک چی بہ بی؟ تو یہ چوک کو وتی وڑی نے کتا۔ چوشیں گڑا؟ تو بنشتی نے شہر کا بات ہاں۔ تو چون مکانا۔ سلام کن پارٹی گڑا۔ انگی مہمان شاہ وجہ آپ یہ نوران رما خدای کی۔ تئی لوگ گلاسے آپ ہم در نہ، تا نگو من چوک گرانے۔ ہچ چوک ہم نہ وا۔ لائبہ بیتہ، لائبہ بیتہ، خدای کی تھا بنے، چو مکن شے، مہمان چوش کنا ہنگی۔ یا اللہ، یا من چو مہمان شتا۔ ابا منت ہے، مکہ شوتا ہے بروتی۔ اچھا، کاٹا دے من، کاٹا دے گاری کن میں مال ہی کاٹ ہیں۔ ابا، ماشتا پپ کے کے زیرا، کاٹ رام ذرا بھائی۔ خدای کی بچہ لیٹی کی کاٹ رام زمان، ترا بدار دی گنوک پر روے، کیلوی گوشت زیر روے، دوگ نوشابہ کنے کایا ادا، من درندہ بد بات کنے۔ ما چو وزانو۔ من شو بلکہ تا نزانے۔